اولا السلام علیکم تمام شهروندان جمهوری اسلام، تمام قشر جامعه شهروندی، مبارزان، مهاجران، روشنفکران، از منصبدار عادی تا منصبدار بلندپایه آزادیخواه. امروزه موضوع امروز روزی 26 ایون، روزی بین المللی مبارزه با شکنجه و مبارزه با مواد مخدر است که هر دو تمای گلوبالی در تاجیکستان وجود دارد. بنابراین پیش از همه وقتی که من شروع کنم، همین جورج واشنگتن، یکی از اولین پرزیدنت های آمریکا، وقتی که آمریکا در مستملکه بریتانیا قرار داشت و یکی از ریولوشنرها بود، یکی از نماینده های همون ریولوشنری بود که وقتی که همون وقت امریکا دا شکنجه میشد، امریکانسا نرکمان بودن، بسیاریش غلام بودن، امپری بریتانیا بودن. بعد همون سرک نکاش که میشید، همون یک سیتر داشت، همون کلمه من توجیکشته شما میفهمم. وقتی که میبینی که در دولت برای دولت اداره نمودن، همون امپریا، یک امپراتور دولت زنبیر واد میکند، نارکوتیک دا شکنجه خطی میترساند، گپ زده نمیتوند. تنها در اینجا زنو چی میشود؟ رسوا میشود، هم دستای انسانی گم میشود. وقتی که همین حالت میبینی، تنها حرکتی آزادی خواهی که باید پارتیزان همون سیستم امپری شکسته میتوند افته بودن و پارتیزانی ساخته بودن. همونجا دارم پستوپین اول شتاتا تقسیم کرده بودن، بعد همه یک باره شورش خیستن و بریتانیا سرنگون کرد. این یکی از تئوری سیاست شناسی پرکتیک امریکا تجربه کرده این چیز. بنابر همین این ها در تاجیکستان اکثر مخالف، مبارز، روشنفکر، هر انسانی که از تمام قشر جامعه شهروندی، از مهاجر، مبارز، مخالف، از منصبدار عادی تا منصبدار بلندپایه، دانشجو، هر یک طلبه، حتی طلبه این مکتب که فکری مستقل داشته باشد، برای او مورد شکنجه بعداً وقتی که اکتیوینی هست شکنجه پسیخولوژی، همون روحی، بعد شکنجه فیزیکی قرار میگیرد. اکثر مردم دیده است این حال در تاجیکستان چی است؟ مادرها را محکم کرده استند، ژورنالیستایی که آزاد حرف میزنند، اونم دلیر امام علی دیگرها را برده محکم کرده استند. مقصد یک است، مقصد مردم اوجه همین سیستمی که پارتیزانی ده شروع شد، اوجه کلمه پارتیزان برآمد، ترس وجود امام علی رحمان، وجود خواجه ها، وجود دیگه گروه هایی که نمیخواهم بازی دارنده است بودن، مردم ترس پیدا شد، وجودشان ترس پیدا شد. برای همه یک قسمت دو یک پلاشتکو رو تشکیل کرده استند که تاجیکستان جدا میکنیم، یک قسمت میگن خیلی میکنیم. استراتژی که همون ایدئولوژشون میداند که پارتیزانی میشکند دولت. من شما رو گارانتی میتونم پارتیزانی لوبای امپری میشکند. بنابر همین اینا همین چورابینی های گذراندن اوج شروع نمودن. چورابینی هاشون برای همه کمان پارتیزان ها گفتنی هستم که یگون وقت یگون چی داده نشوین، من گفتگیم از نظر گذارم، معین کن، عمل کن. خیلی که عینی حال هست. برای همه که ترس وجودشون اوج جا شدگی های، چی خیچشون، چی خوجه هاشون، چی کسی که باشد که مقصدی فریب مردم رو داشت،
ترس اوجه وجودشون ده جوش دیگه خوابشون نمیبرد که مردم بیدار شد، مردم فهمید، مردم درک کرده ایستاده است. بنابر همین یگانه فقط همین روند خطی هجوم کرده رفتن. احتیاطی یکم безопасность маскировка. ягон вақт касе да телефон мекунӣ, гап мезанӣ, касе да мулоқот мекунӣ, гуҷои ягон чироӣ мекунӣ, корҳои карагита партизано асосан ман шумода мегӯям, маскировка ки роӣ мекунӣ. ман шуморо фаҳмондагиам, маскировка. ягон вақт дода нашавен ҳарчида. барои он ки ягон инсон ғулома озод кардан намехоҳад. шумо туғри бифаҳмед. ҳамин ягон инсон ғулома озод кардан намехоҳад. аз ҳисоби ғулом ӯ зиндагӣ дорад. аз ҳисоби ғулом ӯ маблағ ба даст оварда истодааст. аз ҳисоби ғулом бой шуда истодааст. ӯ ғулома озодиша намехоҳад. озод шудан зиндагии арзандаро соҳиб шудан ин хел нест ки гап қатӣ бурои кишану хел нест. ин мубориза мебарӣ. ин майдоне ҳаст ки мубориза мебарӣ барои як кафи хок. ягон партизан да вазифа дар кор немо ман мегӯям. касе ҳаст ман қати алоқа даст, ман қати суҳбат даст. мо да вазифа дар кор нем. мо фақат зиндагие мехоҳем ки зиндагии арзанда. вақте ки зиндагии арзанда соҳиби тамоми моликияту сарватҳои зеризаминӣ худ мо мешем, мо озодиам соҳиб мешем, ҳама чиро соҳиб мешем. бинобар ҳамин имрӯза мавзӯи якум шиканҷа ва мубориза бо маводи мухаддир аст. шиканҷаро кӣ мекунад дар ҷумҳурии Тоҷикистон ба ҳама маълум аст. каналҳои ютубии мухолифо ҳаст, дига каналҳо ҳаст. ҳозир уҷа кушода шудааст, ина дар русияну бачаак кушодагия уҷа навн гап мезананд шиканҷа. ҳама вақт эҳтиёт бошем. эҳтиёт бошем ки специально мекушоям. ман шуморо ман ҳамун инструксияи партизанида будроян ҳамон ҳаст. ҳолати муайяни идорашаванда площадкара мекушоянд, ту медрои афтиди лавушкада. лавушкада на афт. ҳама вақт маскировка кун. маскировка ки даро, маскировка ки гап зан, гап дорӣ, хоҳиши гап задан дорӣ, ҳамун площадкада даро маскировка ки гап зан. лекин хитта нате ки ман шуморо мегӯям ки барои якта партизани муайян карам, гонорараш айни ҳол ман шуморо мегӯям, гонорар 1 миллион сомон. ҳисоб кара биромадан курси тоҷикати дар Тоҷикистон $80,000 меистад. якта партизана барои муайян кардан. но ин системаи муайян кардан намешавад. ман шуморо мегӯям, ин системае ки муайян карда ягон кас наметавонад. ман ин системаро хеле сохтагиам. бинобар ҳамин шиканҷаро ки мекунад мо медонем. модаро, падаро, аксар равшанфикре касе ки дар ҷомеа нуфуз дорад, ҳамин синфи 11 бошад ки вай фикри мустақил дошта бошад, бояд вай шиканҷа шавад. шиканҷа дар ҷумҳурии Тоҷикистон аз хурдӣ шурӯъ мешавад. вақте ки мо фарзандомо мешинад, як фарзандмо мешинад, сабабош да омилша ман шумо да фаҳмонам, аз куҷо барои чӣ тарсончак мешавад фарзанд. барои ҳамон мо дили гурда надорем да. нав партизан шуда дили гурда кушода шудааст, нав ҳараката шурӯъ кардааст. барои он ки худшон партизанӣ ки амал мекунанд, мебинанд натиҷаша худаш, дилиш васе мешавад, амал кардан мегирад. бинобар ҳамин маншаи шиканҷа шудани фарзанди тоҷик аз оила шурӯъ мешавад. вақте ки дар оила як фикраша баён мекунад, акаҳош ё падараш мегӯяд ки не ту як тараф бест, ё мерад фикраша муаллим да баён мекунад, муаллим ҷангиш мекунад ё баҳои пастиш мемонад, ӯ хонада меояд, иҷадам шиканҷа мешавад. шиканҷа мешавад, баъд падараш мегӯяд ки ха муаллим ка ту чӣ кор мекунем, проблема кара, ха дум монда ё агар не гудак прав, логично представить кунӣ, логично аҳамият бидида, логично таҳлил кара бироӣ. ин тарс додан манкурт кардани инсон аз ҳамон ҷо шурӯъ мешавад. бародарош вақте ки додар як фикраша сари дастархон да баён мекунад, ту гудакачи ӯ гапзада чӣ мегӯяд, агар не ӯ прав мегӯяд. фаҳмидем? дар баъзе ҳолат прав мегӯяд, ӯ фикру ақид. вақте ки дастгирӣ намекунанд, ӯ ан ҳамун шиканҷа хати калон мешавад.
университет мерад бо ҳамин аҳвол, кор меравад бо ҳамин аҳвол то охири умр ана ҳамин идеология ки. аммо дар давлатҳои пешрафта вақте ки дар хонаҳои рафиқ, дар хонаҳои шиносо мери, вақте ки наздик меши мера иҷозат метаҳад, хонаашонро таклиф мекунад. фарзандошон фикри мустақил дорад. фарзандошон фикри мустақил дорад. ҳатто ҳамин оилаи Эмомалӣ Раҳмон набераҳои фикри мустақил дорад. фарзандои ҳамин роҳбаро худшонда фарзандошонда иҷозат додагиянд ки фикри мустақил дошта бошад, идеяи ҳамонро ҳайку паддешка мекунад. ҳозир ҳамин Исмоил биёд бугуд ки очашта набераи Эмомалӣ Раҳмон ҳамин падарамарам хеле бикунад бугудгар ҳамун зани ҳамун падари ҳамун духтари Эмомалӣ Раҳмон дар кор шавад, барои Исмоил ҳамун шавҳарашам айхона сур мекунад. ин действительно ҳаст дар оилаҳое ки медонанда ҳамун идеология инкишоф метаҳанд фарзандошонро ки ҳамун устувор бошад, фикру ақидашда устувор бошад. барои ҳамин ман шумода мегӯям ки бародаро, ҳар як кадоми шумо бояд ин чизоро фаҳмем ва ҳамин чиза аз хонаям шурӯъ кунем. партизанон, фарзанд фикраша паддешка кунем, фарзанда дастгирӣ кунем. дар ҳолате ки ҳатто фарзандошон ниправ бошад, дастгирӣ кунанд. ман дидагиам ҳатто давлатҳои пешрафта дорам, ниправ бошадан барои он ки уверенес метан фарзанда. вақте ки фарзанда уверенес метем, тарс метӣ, анаи хели ҳолатда дучор меши, ғулом мешида, ғулом. ин ҳамин инструксияе ки системае ки ба ғуломдорӣ тайёр кардани фикру мафкура, ақида, тамоми амалҳо аст. дуюм мавзӯъ ки барои ҳамун шиканҷаро дар ҷумҳури Тоҷикистон кӣ ҷорӣ кардааст ва кӣ амалӣ намуда истодааст ба ҳама маълум. дуюм мавзӯъ ки мубориза бо маводи мухаддир. имрӯз рӯзи бо ду иди байналмилалӣ аст, ин ҳамин рӯз ҷашн мегиранд. дуюмаш мубориза бо маводи мухаддир. ман гуфтам ҳамун аввали барномада оиди ҳамун Ҷорҷ Вашингтон фикриш, вақте ки давлата наркоман мекунӣ, мардума наркоман мекунӣ, занакое фоҳиша мекунӣ, фикри мардума зомбӣ рӯяд мекунӣ, ҳамунда фикриш банд мешавад. якта ҳозир зан мебурад, зани тоҷик ҳамин як корои ягон чия мекунад, чи тикток, чи ютуб, любой каналда ҳама ҳамонро тамошо мекунад. барои чӣ? зомбӣ рӯяд, зомби мекунад. фаҳмидем? барои ҳамин наркотика дар ҷумҳурии Тоҷикистон аз рӯи статистика дар соли 2021 қариб 10,000 наркоман аст. қайд гирифтагиш, ин қайда нагирифтагиш маълум нест. 10,000 наркоман аст ва наркотик аз куҷо ва чӣ гуна интиқол меёбад ҳамаи мо медонем. уно Қирғизистонда кордарои мақомота қапидан, боре ки буд маълум буд, баъди ӯ сарҳадда бо проблема шид ки интиқол медиҳад наркотика. инсоне ки наркотика худаш фурӯшад дига мондагӣ нестай, ҳамун клан, ҳамун авлод, ҳамун оила, дига ягон кас нест уҷада, одам бегона нест, худшон ба худшон. яке одамое ки камбағал ҳастанд, ӯро ҳам хел ворид мекунанд барои результат додан, бо ягон генерал шудан ё ягон полковник шудан ё начальник шудан ӯро подставид мекунанд. ин ҳамин чиза месозанд, ҳолати назоратшаванда гуфтам ку партизанода ҳолати назоратшаванда месозанд, бора метананд, ин точкада меравад, меқапанд. ман худам кор кардагиам, медонам системаро. барои ҳамақа мардум бояд уже дарк кунанд. вақте ки барои ҳамун дар ҷумҳурии Тоҷикистон дар ҳамин сола худаш 2021 қариб 5 тонна фақат дастгир кардагиянд. фақат ҷумҳурии Тоҷикистон буромадагиш ҳисоб не. агар дар дохили ҷумҳурии Тоҷикистон зиёда аз 4 тоннаву 473 чанд килограмм дастгир кардагиянд, вақте ки дар дохили ҷумҳурии Тоҷикистон 4 тонна дастгир мекунӣ, шумо бифаҳмед ки берунда чанд қа буромад, чанд қа бо мардум
استعمال کرد. این 10,000 کی هست و قایده کی خچون قاید نموندگی او بجایی بند من همه اکثر مردم راستی گفت اگر بگم اگر من خودم کار کردم اکثر حتی هم بچه‌ای که نماز میخونن بعض حتی بچه‌ای که بسیار هستن در شهر دوشنبه بسیارش همون نوشوکی سپیرتی نمیخورن و بانگ میزنن. باور میکنید شما؟ من این چیزا رو دیدگی نمازخوان است بچه میاریش نو بانگ میزنن. چی با واسطه عین حال با واسطه داروها در اپتیکا با همه را تقسیم کرده است. برای چی؟ زنبیر ونی موز کار نکند ده موز گمین شخ او نارکوتیک اساسا مغزی سر هم فونکسیونی روشه تا که فونکسیشه سست میکند ده فونکسی همورا میکشه. آدم تحلیل کردن نمیتونستگی میشه. آدم انالیز کردن نمیتونستگی میشه. برای این گفتم که همون جورج واشنگتن وقتی که همون امریکا دا امپری بریتانیا دا بود همونجا همه خیلی سیستم بود. نارکوتیک ایمکس که میگذشت همه نارکمان بود، پراستیتوسیا بود، زن فروشی، تن فروشی بود. همین کارا بود که اوج نمیگرفت. نو مردمی بسوادش اول واردی همون حکومتی بریتانیا شد، همون امپری دا وارد شد، کار کرد چند مدت، بعد آموخت بسیار چیه، بعد حرکت پارتیزانی کرد و ایده هاشون عملی گردان. این دولت یکی از ابرقدرت‌ترین دنیا ساختن. برای همه که ما از شما ایکو اساسا پارتیزانو که گوش میکنین من به شما گفتنیم که تاجیکستان باید بار دیگه میگم که پورا کرنیم. ای طرفون افتسته که من راستی گپ نویستم وقتی که جدا میکنیم خیلی میکنم گفتم نویستم اما آدماشون هم در کشه نه برای همه قد تاجیکستان پورا میکنم. من شما را گفتگی بودم هر 100 سال 1924 اگر تاجیکستان از افتانام ازبکستان برآمد و تشکیل شده باشد سال 2024 شاید که نیست کنن. شما باید اونجا پارتیزان عمل شروع کن. منصب دارتم، مهاجرتم، مخالفتم، تمام قشرت امبیتسیه های شخصی که داره، امبیتسیه اینترسی دیگرها با کار کردن بس کنه. اینترس باید اینترسی ملت من باشد. وقتی که اینام ملت تو صحبت میکنی، اینام دولت تو صحبت میکنی، من دولت من تاجیک تو صحبت میکنی نو با اینترسی دیگه دولت پدش که میکنی ای نمیشه. باید انسان اینترسی ملت دا باید کار کنی، اینترسی دولت دا کار کنی. من تمام دولت های حرمت میکنم، رفیق هستم، جورگی دارم، لیکن وقتی که او اینترسی من حرمت کرد من اینترسی او را حرمت میکنم. وقتی که او مرا حرمت نکرد من یگم وقت حرمت نمیکنم. برای همین پرینسیپ یاد بگیرین. غمم دادم من خودم شکنجه شدگیم. اینم شکنجه اینم روز موضوع من خودم اینم دولت‌ها دا شکنجه شدگیم. باور کنین گازیتای هست که وقت و ساعت میبیان من میگم نمی گوگل دا مینویسی میبرد گازیتا مقاله های نویسندگی ژورنالیستا که من خودم شکنجه شدگیم. ای پشتی اینم ایدئولوژیا ای پشتی که تن نمیتم. اما من دا ایدئولوژیا مفهومی من گفتگیم من مردم دا قسم خوردگیم دولتم دا قسم خوردگیم برای مردم من خدمت میکنم قسم خوردگیم. من برای کلان برای گروه برای یگان کس نه همه را اعتراف میکنم ایدئولوژیش پدش میکنم. 99% میگم مخالف مبارز روشنفکر از منصبدار عادی تا منصبدار بلندپایه ورزشگر بیزنسمن حافظ کسی باشد طبیب هر کسی که هست من همه را 99% حرمت میکنم. 1% که امبیتسیه های شخصی و امبیتسیه های خواجه ها دا کار میکنن من اعتراف نمیکنم. برای آنکه او نستی دا برده استن دولتی من برای آنکه نستی دا برده استن برای انمقه من حرکتی پارتیزانی را شدم. برای آنکه من آموختم 5 سال 10 سال 15 سال همه را آموختم دیگه خیلی وریان نیست. تنها پارتیزانی شماید
از غلامی هم آزاد میکنند، از تمام چیز آزاد میکنند. ها گپت پر میشود در اونجا، گپت پر میشود. بعضی پارتیزانان گپاتون پر میشود. پارتیزانان هم پیشنهاد کردن برای اونکه через دیگه کانال معین کرد دستگیر نکردند. پارتیزانان کسی که پارتیزان دلت پر میشود، گپی گفتنی داری، تلفن هست، تلفن نمیبروی، اینا می کانال گیرام میکنم، 1 ساعت گپ میزنی، خط نشان نده، 1 ساعت گپ میزنی، 2 ساعت گپ میزنی، فکرت عقیدت بیان کن، بگو گپتا. برای همه هر یک کدامت احتیاط شو. با میگم که احتیاط شو، از نظر گذارون، معین کن، انالیز کن، داخل شو، واردش ده در کار شود. داخل شده دروغ من گفتگیم شموده، هر متدی هیله و نیران متدش کتی وارد شده، اکا جون اکا فکر کرده، فهمیده، وارد شده، مقصد و ایدئولوژیش فهمیده. وقتی که به منفعت ملت، به منفعت خلق، به منفعت دولت من است، عمل کن. وقتی که به منفعت دولت من نیست، به منفعت ملت من نیست، با برغلامی بوده میرساند، عمل نکن. این همین است گپی من. برای همین آخران گپ همین قلفتنیم که بسیار برآمد خرید نیستم. راستی گپ برای همین برادرها همین خواهید که همین هر کدام تماشا داری، کسی که بود تماشا میکند همین زبسه، خواهی که همین ملت تا نجاتی، خواهی که همین مردم مردم نکشن. فهمیدین؟ площадка تشکیل شده که площадка مردم заинтересованы کو. площадка да медород меафта ловушка да афтид мерава. وقتی که شما هر یک کدامت خودت تاجیک میگویی، من وطن دارم، من ملت دارم، من چیزی دارم میگویی، خواهی که نمورد همین مردم قربانی همین بازی هایی که حرام هست نشود. من شما دا میگم که همین زبسه کسی هست پروست روی کن، تماشا کند، پاپیزاسی هم نکن، فیسم کن، تماشا کن برای زنده ماندن این نسل، برای تیتو پورا نشیدن تاجیکستان. پروست تقسیم کن، تماشا کند. پاپیس کی وای کو او اگر ترسد که پاپیس این کانال اکستریمیستی نیست، فیسم تروریستی نیست، این کانال یگان گروه دا پچینات نمیکنه. این کانال چیست؟ خاکو اینم خاکی تاجیکستان، سرزمینی تاجیکستان، مردمی تاجیکستان رو پچینات میکنه کانال. فهمیده؟ برای نمکه دقت همتون در رحمت کسی گوش کرد باید مبارزه برین. پارتیزانو دام همین کسی مردم دا شکنجه میکند باید معین کنین، شما تریتورتون دا کوچه‌تون دا معین کنین. کسی که مواد مخدر میفروشد و مردم نارکوتیکی انم خیلی چیزا خطی جلب میکند، معین کنین، عمل کنین نسبت اویا، عمل شروع کنین نسبت همین کاتگوری انسان اویا. کسی که شپونکا میفروشد، کسی که هر چیز میفروشد ملت نستی دا برده است، اوشتان شروع کن، عمل کن، اوشتان شروع کن، عمل کن، تاکتیکا گذارم، گفتگیم، استراتژیش های، نقشه هاش های، همه چیز من گفتگیم در کاری چیزایی که همون اینستروکسیایی که هست، اینستروکسی پارتیزانی خطی همون میخونی، گفتگی همونجا دا برآمد هر یک شما چطور فهموندگی از نظر میگذارونی، معین میکنی، عمل میکنی. فهمیدی؟ عمل کردن شروع کن. خواهی که همین نتیجه ملت آینده زنده ماند. آینده تاجیک نامش همین کارتا خریطه همون نامش استیرید نکنن. فهمیدین؟ استیرید نکنن. باید تو چیکار کنی؟ باید تو عمل کنی. باید عمل کنی. برای همون مردم امروزه موضوع یکم شکنجه بود، دوم مبالغه هایکو گرفتن هم پارتیزانای تریتورتون احتیاط کنن که کسی که ولسته شد اون میترسد از پارتیزان بود، شکار کردن پارتیزان نمیگذارد. این همین مرده کم گفوزی. فهمیدی؟ ما همه میدونیم
همین کسی که ما پارتیزانی ما میدونیم که کسی پیدا شد ما چی کار میکند ما را نیست کردنی میشد که برای که ما اوجه شکستیم ما اوجه اینم قالبی ترس و پرس و همه چه شکستیم ما درنی وجود و خون و رگ و پیوندی و ترس اوجه وارد کردیم کلهاشون دایکو فکری ترس دارن زنش ایکو خوراک میارد کو زنش میگوید که اول خودت بخور فهمیدی فرزندش میگوید که احتیاط مکتب رفت که اگه کس تو سخت نگاه نکرده سعی میگه ترس آوردیم ما ترس دری خانهش ایکو 3 بار قلف میکنه فهمیدی شاوده با میگوید که باید دیگه همون دروازه رفته خبر گیر میگه فهمیدی این ترس های ترس باید وجود ماشین چه میماند که شفیارش که باور ندارد شفیارش بگود که من مویکه میبرم بگود که مویکه دیگه شفیار نمیبرد خودش میبرد مویکه ده فهمیده سی بنزین میریزم بگود که میگه که من خودم میریزم میگه بیا من پیش ده بشینم بینم میگه فهمیدی ترس آمدگی ای انا میخه ترس باید باشد بوده مورا 30 سال ترساندن ما شب و روز ایکو اکثر مردم روشن فکرت آزاد اندیشد لوگویا کست که اینمی که مثل حق داشتی کلت ده ترسیده خو میرفتی انا که او ترسیده خو رفتی تمازی از روزی که اینمی چیز پیدا شدگی او ترسیده خو میرم دیگه برای اینمی قایکو عمل کن هر یک کدام عمل کن خودت ایکو نشان دادن ده میگود که یگان کاراتون آمده نشان تی چی لوبو انسان باشد نشان نتی کارتا سکریتیس ترس میاری فهمیدی ترس میاری مکنی ترس میاری خود دانی بکن روی کن فهمیدی اینم اگر ایکو خود تلفنت خطی دیگر را روی نکن با میگم پارتیزان ها تلفن خودت خطی نومرات خطی دیگر جا روی نکن تی گپ زدنی یگون برنامه ده دیگه نومر کن انا خطی گپ زدن نومت هم ایکو دیگه چی بگو فقط سکریتیست شما را زنده میمونم من گفتگیم شما دا معین میکنم پاتو شکر دورانه این همیقه انسان ترمشی دستای اگه جا معلومات گرفته ترمه که دستان من خودم کار کردگیم من میدانم اخی چه معین میکنم پول معین میکنم اوجا شیشتگی او پول میتد لبای نمی طرف بودگی ده او پول ده معلوماتی تر میفروشد برای همیقه پارتیزان میشه برای اینم پارتیزان قپیده نمیتونم من یگان گروه دانستم من یگان گروه پریزدوات نمیکنم گروه ها رو پریزدوات نمیکنم من ها ایدئالوژی رو دستگیری میکنم نبوگویی که من پاچینات سکنم نه من پارتیزان من پاچینات نمیکنم من برای خاک زمینم خستگی او برای گروه کی شد حزب کی شد و برای من گفتگیم ابراهام لینکلن وقتی که شخصی که از گروه از حزب از یگان کلان رهبری دولت میشه او همه وقت به منفعت گروه حزب کلان کار میکنه فهمیدی برای انمین ریولوسیون یگان وقت مقصد در نمیرسه وقتی که انسان ایرا من گفتگی نیستم ایرا آدمایی که دولت ساختگی ایمپری ساختگی هم دولت پیشرفته ای دنیا تو ساختگی هم فهمیدی وقتی که انسان به یگان چایکو میگیرد سیستم پارتیزانی که انا وقتی که او دولت میسازه وقتی که اینترس پیشه که اینترس میسازی تو وقتی که نقشه کشیدی که من همین را میکنم افته تو همون را میکنی کو правильно مقصد همون هم گروپ پادکتی شویده یک 5 کس میشن یک بیزنس میکنن اون قماربازو ای که 4 5 کس شدگی تو میتن کو اینا این کانالو ده توگری اما این همه خیده مقصد دارم پول فهمیدی نو پارتیزان خنه پارتیزان اینا میگیره خوکش ایروی حولیش قسمش یاد میکنه میخیزن میره تمام کورش میکنن میگوید که اینم خیلی کار کردگی تمام все برای همه عمل کن زنده باشی سلامت باشی آدمایی که شکنجه میکنن این روزی بین المللی شکنجه روزی بین المللی مبارزه با مواد مخدر آدمایی که شکنجه میکنن آدمایی که میفروشن این ترس میارن مردم عادیه آدمایی که مواد مخدر فروخته مردم و زن و بچهای جوان و سپورتسمنتای حوزه اپتیک کده اونو دارویی که چی ویتامین گفته میفروشن فهمیدی ویتامین گفته میفروشن و سپورتسمنتو خورده استن اونم نارکوتیک ویشیسا داره درنشته انم آدمایی که همین کارو میکنن معین کن پارتیزانی عمل کن زنده باشی
саломат бошӣ. ҳамата дӯст медорам. то ҳафтаи дигар.